ازيكم يا كي جي تو، عاملين ايه؟ ان شاء الله مكملين مع بعض ليسن 2 يونت 7 في كونكت بلس. هاي اور لو ساوند، يعني الصوت عالي ولا منخفض. نمبر 1، ليسن لوك اند ساي، اسمع انظر قول. اي كان بلاي ذا جيتار، انا يمكنني ان انا العب الجيتار. ذا جيتار ميكس لو ساوند، صوت الجيتار منخفض. نمبر 2، I can play the drum، انا استطيع ان انا العب الدرام. The drum makes a low sound، الدرام برضو صوته low منخفض. 3، I can play the flute، هي تقدر تلعب الفلوت لو مزمار. The flute makes a high sound، بيعمل صوت عالي. I can play the violin، بتلعب الفيولين كمان. The violin makes a high sound، برضو بيعمل صوت عالي. Page 43، listen look and circle، اسمع وانظر والسيركل اعمل دايرة. A bird makes، يا ترى هاي ولا low sound؟ Good، low، make circle. Number 2، A cow makes a low sound. 3، A whistle makes high sound، whistle هي الصفارة، makes a high sound. Circle around the high، هنعمل circle على كلمة high. A horn، a horn ده برضو بوق. A horn makes a high sound، بيعمل صوت high عالي. A sneeze اللي هي العطسة، هاتشو، makes a low sound، العطسة بتعمل صوت منخفض. A ship، السفينة، makes a high sound. مع بعض go to activity book page 43، هنفتح ال activity book page 42-43. مكملين مع بعض في الاكتيفيتي بوك. نمبر 1، لوك اند رايت، انظر واكتب. هاي ولو، هنشوف مين اللي هاي ومين اللي لو. عندي نمبر 1 دي الفيولين. ذا فيولين ميكس ا لو ساوند، جود، ذا فيولين ميكس ا لو ساوند، بتعمل صوت منخفض. ذا فلوت ميكس ا هاي ساوند، الفلوت ميكس ا هاي ساوند. Again the violin makes، لا not high not low لكنها high sound. Again the violin makes a high sound. Number 2، the flute makes a high sound، بتعمل برضه صوت high. The guitar makes a low sound، بتعمل صوت منخفض low. The drum makes a low sound. Page 42، listen and write، هنسمع واكتب. Check، check، check اللي هو الكتكوت. Whistle اللي هي الصفارة. Horse، حصان. Ship اللي هي السفينة. Horn، horn أو الترمبت اللي هو البوق. Drum اللي هي الطبلة. يا ترى مين اللي ممكن يعمل low sound ومين اللي ممكن يعمل high sound؟ طبعا ال low sound like check، like horse، like drum. يبقى في ال low هنكتب number 1 check، horse، drum. طيب مين اللي يقدر يعمل high sound؟ Good، whistle وشيب وهورن. again whistle شيب هورن. يبقى كده خلصنا listen 2. استنوني ان شاء الله في listen 3 unit 7 connect plus.